ڏاڍي سردي ٿي وئي آ ۽ ڪنهن غريب سان اهڙو ظلم ڪبو آ؟ ڪنهن کي ٿڌي پاڻي سان وينجهاربو آ هن موسم ۾؟ توبه توبه ڏاڍو مائي مون سان ظلم ڪيو آ. اڙي ڪٿان اچي وئين؟ اڙي پري ٿي مون کان ڏاڍو سيء لڳو آ مون کي. سردي ته دنيا جان لاء آهي، توکي وري اهڙو ڇا ٿيو آهي جو ايترو ويٺو سڙڪين؟ منهنجو قصو ٻڌندين نه روئي پوندين ياسر. ڪٿي هٿ لڳا هي گرم لڳي پئي آهي. ها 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 منهنجو قصو ٻڌندين روئي پوندين قسم سان. ٻڌا بابا ڪل برسات ٿي توکي خبر آ. ها ها نه ها سردي به ڏاڍي هئي. هائو. مان ويٺو اهو پنهنجي موٽر سائيڪل کي صاف ڪيان هائو. ته مان مائي کي چيو هائو. اهو ته مونکي نه پڪوڙا کائڻ جو دل چئي پيو پڪوڙا ٺاهي ڏي. تنهنجي قسمت خراب هئي يا تنهنجي ڦٽي هئي جو تو مائي کي چيو. ها پوء نه ڪل وري اهو پنهنجو سڀاڳي بيگم سٺو پئي ڳالهائي نه. ها چئي ها ها پڪوڙا ٺاهي ٿي ڏيانء ميدو وٺي آ. آئون ويس ڀا ميدو وٺي آيس. يار پڪوڙي ۾ بيدو پوندو آهي. ميدو ميدو اڙي بيدو نه ميدو ميدو. ميدو ڪونه ته پوي بيسڻ مان ٿو ٺهي. اڙي ها اهو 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 مائي جي موچڙن اهو سڀ وساري ڇڏيو. اهو ئي آهي سڄو ذهن ۾. موچڙا ٿوري آيا اٿس رڳو. ٻڌايان ٿو. ها اهو ميدو وٺي آيس. ها وٺي گهر پهتس ڏنومانس چئي لوڻ ڪونهي وري لوڻ وٺي آ. وري گپون لڳيون پيون خراب لڳا پيا پاڻ کي خبر ڳوٺ وارو ماحول. ٺيڪ آ. ويم اها لوڻ وٺي واپسي اچان پيو، اهو گهر جي گيٽ تي پهچيس، اهو ته پاڻي ۾ ترڪائين ٿو، اهو ٺڪا وڃي ڦڪا ڪيم مان هيٺ. اڇا. ها سڄو گپ ۾ لت پت ٿي ويس هليو. تنهنجا ته توسان ته ويل لڳو پيو ليڪن اهو گپ وارو لڳو ته ڪونه پيو آهي. اڙي اهو ٻڌايان ٿو قصو. مان چيو ڀلا سردي لڳي پئي آهي هاڻي گپ وارو ويجها ڪي مان. ها. ها پوء پوين اٺن ڏينهن کان ويندو به ڪونه هوس. هائو. ويم هليو اندر گهر ۾، گهر بابا مائي اهو ويلڻ کنيون بيٺي. پوء؟ چيائين نه گهر ۾ ائين تون گرندين ته پادر ٺوڪينديسانء، پهرين وينج. مطلب آئون شادي نه ڪران نه؟ ٻڌ ٻڌ اڃا اڃا ٻڌ پوء پوء تون ٻڌائجان شادي توکي ڪرڻي آ يا نه. ويلڻ کنيون بيٺي. چيائين وينج. مون چيو ٺيڪ آ بابا سڀاڳي بيگم وينجان ٿو، مون کي ائين ڪر پاڻي ٿورو چڪو گرم ڪري ڏي ته آئون وينجان پوء اندر اچان. چيائين نه. چيائين گئس آهي ئي ڪونه. مون گئس ڪونه هئي مون کي پڪوڙن جو آسرو ڇو ڏنئي؟ گئس نه هئي پهرين ٻڌايان پڪوڙن جو آسرو نه هجي آئون هليو وڃان. نه هروڀرو ٻاهر ويس ڪري پيس وري خراب ٿي آيس اندر آيس چئي گئس نه. بس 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 مون کي روئڻ اچي ويندو بس. ٻيو ٻيو ٻڌاء. بس بس بس. نه مون موٽر سائيڪل جي پائپ سان ڌوتي پئي نه ٿڌي پاڻي جي ان پائپ سان کڻي مون کي وينجهاريو اٿئي قسم سان ايڏو مون کي سردي لڳو ايڏو مون کي سردي لڳو. ڪم لهي آ منهنجا ڪر شادي اڃا تون. آئون ڪرين ڪونه آئون ڪرين ڪونه. شوق ٿي نه شادي جو ڪر. هل ڀلا آئون موٽر سائيڪل کڻي ويو آهيان مون کي هل چانهه پيار. چانهه پياريان. ها سهڻي ڏس توکي لڳي پيو. آئون توکي پيو پويان ٿو ويهاريان هلرائيندس به ڪونه هلي چانهه پيار. آهستي آهستي هلائيندس. ها آهستي آهستي. هل ٺيڪ آ. ڪويري وانگر ڪڙي ڪڙي. ها سلو سلو هلنداسين مزي سان چانهه سٿري پيارجان. تون پيارجان. ها آئون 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 پياريندم سٺڙي ڪنهن هوٽل تي هلجان پنهنجي دوستو واري هوٽل تي هل. هل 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 چانهه پيارجان مطلب پياريندم. پيارندم پياريندم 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 گاڏي چالو ڪر چالو ڪر چالو. گير مان ڪڍ گير مان ڪڪ هڻي ڏيان نه توکي. هلائڻي آهي نه تون به ويهه تون تڪليف نه ڪر ڀائي جا پٽيل. ڀائي جو پٽيل آهيان واقعي. پاڻهي پڄائي وڃي ها، تون به ڇا اتان کان کڻي آيس چانهه. ڳالهه ٻڌ، ها. تون منهنجو سو جو پيٽرول ڇڏائي ائين مون کي اڌ چانهه پيئڻ لاء وٺي آيو آهين؟ اڌڙي پي، اڌڙي پي. فل. فل منهنجي اڌ. نه نه منهنجي به اڌڙي هئي. هيڏي ڪر. نه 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 هيڏي ڪر. نه نه اڙي. واپسي ڳوٺ پنڌ ويندين. هاڻي جا مون پي ڇڏي آ. ڀلي مون کي قبول آهي، تنهنجو جوٺو پيئندو ته منهنجي به شادي ٿيندي. ها شادي ٿيندي، شادي جا سور هينئر ٻڌايو پيو اچانء. سڀ ڪنهن چيئي ائين ڪر. اڙي منهنجا ڪپڙا به خراب ڪري ڇڏي چانهه سان ائين ڪبي آ. نڀاڳو نڀاڳو مان آهيان تون ٺهيل آ نڀاڳو. ساسر ڏيو ساسر. هي پي ساسر موچڙا کائيندي هروڀرو ڪڍي ڇڏندا دڪان مان. او گهر ۾ مون وٽ ساسر ڪونهي هو مائي ان ۾ ڏيندي هئي مان کي پليٽ ۾. عطر وٺي ڏيان نه مائي کي مائي کي مائي لاء عطر وٺي وڃ. ڪهڙو فائدو ڌپ پوء به ايندس. يار چانهه مٺي ڪونه آهي. مفتاري اهڙي هوندي اٿئي پي. مطلب تنهنجي ۾ کنڊ منهنجي ۾ ڦڪي. کنڊ ڪونهي هن ۾، هن ۾ به ڦڪي آ. پي چانهه پي. يار مٽا هو مونکي ڏي. نه نه اڙي هي به اهڙي اڙي بابا. هي ته مٺي آ. هي ڦڪي آ. هلا کنڊ کڻي آ کنڊ. منهنجي لاء ڦڪي ڪرائي اٿئي. نه مان ٿوري چيو هن کي ڦڪي ڪر، هو پاڻهي ڪري ڏني اٿئي. هاڻي پٽ ويندي به ڳوٺ پنڌ. پنڌ ڪيئن ويندم پنڌ. ائين هليو ويندين چاٻي کڻي ڊائريڪٽ آهي منهنجي موٽر سائيڪل. يار هاڻي مون کي وٺي هلجان ائين نه ڪجان يار ايترو پري اچي آيون ڳوٺ کان. چاٻي وٺ. آئون مشڪري ڪئي هئي چاٻي سان آهي. تون بيهه آئون اچان ٿو. نه نه تون هلي وڃ. نه نه آئون اچان ٿو اچان ٿو. پئسا؟ پئسا تون ڏيندين موچڙائڻ نه پيٽرول ساڻيو آهي پئسا تون ڏيندين. ڪيڏانهن وڃين ٿو؟ ڦڪي ڇو ٿو پيارين چانهه مون کي؟ چانهه مون کي وڙي ڪونه پئسا ڏئي ڳوٺ اچي وڃ. اڙي اوئي اوئي مون کي وٺي ڪير ويندو يار ائين نه ڪر ڳوٺ پري آ يار. هاڻي وڃان ڪيئن مان وٽ پئسا ئي ڪونهن مري ويس.